حالانڪه معنيٰ ٻه هوندا آهن، هڪڙي کي نانگ کائي ماري ڇڏيندو، پوء وري جوڳي ايندو، وري اٿاري وٺي ايندو ته وسري ويو، ياد ته هئي. اها مان کي ڪوتي اچي، اها مان کي ڪير ٻڌائي ڪو. ڪهڙي؟ اها ڳالهه. نه هي گنجڙي کان پار آري اڙي. نه هو ڳالهه ٻڌائي نه هو. نه اها ته ڪونتي اچي نه وسري آ. پر جنهن کي اچي اهو ته ٻڌائي. تون ٽيشن بند ڪر بس تون چالو ڪر. ها ٻڌائين ٿو نه. ها هي ٻڌائي ٿو ها ٻڌائي. اندر ڪو کل ٿي اچي بگي. چمپل جي ٻوري ڪري اٿئي. اسان سنڌ ها ڳالهه وري شروع کان ٻڌايان جتي ڇڏيان اتان ٻڌايان. شروع کان ايڏو پٺ ته اڳ ته ويهي ڪونهي. سو معنيٰ هڪڙو بادشاهه هو ڪنهن زماني جو بادشاهه هو. بادشاهه ته منهنجو الله آهي پر نه هن فاني دنيا جو بادشاهه هو. معنيٰ هتي معنيٰ فاني دنيا جو بادشاهه هو. ان جو هڪڙو ڇوڪرو هڪڙي گهر واري، گهر واري فوت ٿي ويا. باقي رهيو ان جو هڪڙو ڇوڪرو، ٻيو ڇوڪري جو گهوڙو هڪڙو سانجهيل هو سو دالو هو. معنيٰ گهوڙي کي معنيٰ ڀائيندا هئا ڏاڍو. بادشاهه وڃي ٻي راڻي آندي، ٻي راڻي آندي ته هاڻ بادشاهه جو پٽ هڪڙو اهو ان جو دادلو راڻيء کان وڌيڪ معنيٰ جهڙو ان کي پيار پيو ڏئي. ٻيو ڪرين پاڻ وٺو. ته ان کي راڻيء کي ٿي باهه لڳي مٿان آهون راڻي نئي معنيٰ زال آهون ان ڇوري سان وڌيڪ پيار پيو ڪري مون کان وڌيڪ ان جو ڇورو ۽ گهوڙو انهيء کي ڪاٿي ڪريان ڇوري کي ڏينديان زهر. هڪڙو ڏينهن معنيٰ ڇورو ويندو هو اسڪول، اسڪول پڙهي جو اچي ته هو پهريان اچو ان اول معنيٰ گهوڙي سان ملندو هو. جيئن اچي گهوڙي سان مليو ته گهوڙو ان جو بيٺو روئي. گهوڙو پيو روئي، ڏي خبر چي روئين ڇا جي ڪري ٿو؟ روئان انهيء ڪري ٿو چي اڄ چي جيڪي تو واري ماڻهي ٻي آندي پڻهي اها اچي تو اهو مانيء ۾ زهر وجهو ڇي ها. تو جو بندوبست پڪو آ، سو ماني تون کيندي مرندين. هن چيو چلو هاڻ گهوڙو پوء به متان سچي چوندو هجي. پوء ماني کڻي ڏني ڪتي کي، ڪتو پيو مري. گهوڙو ته سچي پيو چئي، هاڻ ماني به نه ڪو ٽل سل ڪري ڇڏي، منهنجي طبيعت صحيح ڪونهي، ماني ڪونه ٿو کيان، ماني ڪتي کي ڏئي ڇڏي، ڪتو مري ويو. هل وري ٻيو ڏينهن، ٻيو ڏينهن وري اسڪول تان موٽيو، وري آيو گهوڙي ته وري پيو گهوڙو روئي. گهوڙو پيو روئي، چي ڏي خبر اڄ وري پيو روئين؟ چي اڄ وري تنهنجي لاء موت آهي. ڪيئن موت؟ چي موت ائين اڄ تنهنجي ڪپڙي ۾ زهر آهي. ها تون اهي اسڪول جا ڪپڙا لاهي هو جڏهن پائيندين تون مري ويندين. ائين چئي ڪيئن چلو وري به چئي ڏسان. ملنگ هڪڙو اچي فقير مٽيو، سڏ ڪري ڪپڙا ان کي ڏنئي. نوان ڪپڙا فقير ماڻهو ملي ويا يڪدم کڻي وڌئي. ٿورو اڳتي وڃي ڪپڙا وڌائين ته فقير پيو مري. ته اهو ته هن ظلم ڪيو نه، اهو ته هن وڏو ظلم ڪيو نه. پنهنجي جان بچائي نه. اهو بابا ظلم ڪي نه. فقير پيو مري. هن حال ٻيو ڏينهن گذر ٿي ويو، ٽئين ڏينهن وري به جيڪو سو هو اسڪول پڙهي اچي ته وري هن وارو گهوڙو پيو روئي. ڏي خبر چي اڄ وري پيو روئي. چي اڄ وري به تنهنجي لاء موت آهي. چي سو ڪيئن؟ سو چي ائين چي ماڻي تو لاء موت رکيو. چي ڪيئن؟ چي اڄ تنهنجي بستري منجهه معنيٰ جيڪو سو زهر آهي. ها بستري ۾ زهر لڳي رهي ڇا ڪي اهو بسترو کڻي هڪڙي گڏهه بيٺي تنهن مان وجهي هنئي. صبح جو گڏهه موئي پئي. گڏهه موئي پئي تي ان رن دوتڻ ان کي خبر پئجي ته هن گهوڙو پيو بچائيس. هاڻ هن رٿ ڪئي ته هاڻ پهريان اول هن گهوڙي کي ختم ڪرڻو. هل چوٿين ڏينهن وري ڇوڪرو اسڪول تان موٽيو ته هاڻ وري به گهوڙو روئي. چي ڏي خبر اڄ وري پيو روئين مسئلو ڇا آهي؟ چي روئان انهيء ڪري ٿو اڳي هو تنهنجو موت اڄ منهنجو موت. ها ماڻهي جي خبر پئجي وئي ته هن گهوڙو پيو بچائي. اڄ معنيٰ آئون بس هاڻ موت منهنجو. هيء معنيٰ مڪر ڪريو پئي ته هن گهوڙي جي مون کي کل هجي ته آئون زنده ٿينديان نه ته مري وينديانس، بيمار آهيان. هن گهوڙي جي مون کي کل پوندي ته تنهنجي آهيان نه ته ڪونه. هاڻ بادشاهه تيار ٿي ويو مون کي معنيٰ ذبح ڪرڻ لاء. هاڻ منهنجي کل هن کي پوندي ته اها بچندي نه ته مري ويندي. هاڻ ڇا ٿيندو؟ هل هن رٿي رٿي چيائين هاڻ هيئن ڪري سڀاڻي آئون ته اسڪول ويندس، اسڪول ته ويندس ڀئي تياري ڪندا توکي ڪوهڻ جي، پوء معنيٰ هڪڙي هڻڪار ڪري ٻي هڻڪار ڪري ٽي هڻڪار ته آئون توکي پڄي ويندس، پوء توکي وٺي ڀڄي ويندو نڪري ويندو. هل هي ويو ڇورو اسڪول، اسڪول ويو ته بادشاهه ڪاسائي گهرايو، ڪاسائي آيو، ڪاسائي آيو هاڻ ڪات وات پيو سري، گهوڙي هڪڙي هڻڪار ڪئي هو بادشاهه ماستر کي چئي آيو منهنجي ڇوري کي ڇٽي موڪل متان ڏي، متان ڏي موڪل. گهوڙي هڻڪار ڪئي، هن کي ڏٺئي ته ڪات وات سرجڻ ويا، هڻڪار ڪئي، ڇوري چيو سائين آئون وڃان ٿو، چي ويهي رهه ڪٿان وڃي ٿو، ناهي موڪل ويهي رهه. وري جيڏي مهل رستي مان کولي وڃي وٺي ويا، وري ٻي هڻڪار ڪئي، چي سائين آئون وڃان ٿو، چي ويهي رهه بابا موڪل ناهي ويندي ڪيئن، ويهي رهه. معنيٰ ماستر ڪونه ڇڏيوس. جيڏي مهل ورائي هن کي ٻڌئون، ويتايون ته اسڪول ويجهو ويجهو، وري گهوڙي دانهن ڪئي، گهوڙي دانهن ڪئي، چي سائين آئون وڃان ٿو. هن چيو ٻئي ٺڪا جي لاء سليٽ ڪرائي ماستر گولي ٿي رهيو ويو ته هن گهوڙي کي معنيٰ ڪاتي رکيو بيٺا. وڃي پهتو، چي بابا بابا صبر صبر صبر، هي گهوڙو مون هيترو نازن سان نپائي معنيٰ مصريون هي هو کاڌا کارائي مون وڏو ڪيو آ، آخر چڪر ته مونکي چڪر هڻڻ ڏيو، پوء ڀلي ائين ذبح ڪري ڇڏيو. هاڻي ڪم ۾ ٿو اچي ته ڀلي ائين هن راڻيء کي کل چاڙهي ڇڏيان، باقي منهنجو ايترو حق آهي ته هن کي مون ننڍڙو نپائي مان هيڏو وڏو ڪيو آ، خواري هڪڙي ڪري اچان. چيائين صحيح آ. هن گهوڙو ٺاهي سينگاري ڏنوس، هڪڙو چڪر ڏنائين، ٻيو چڪر ڏنائين، ٽي چڪر ڏنائين، جو موٽندو ٽي چڪر الوڙي وائي هليو ويو. پي ويو پي ويو، هاڻ هو مٿو کڻي ڀڳو، ڏٺائين گهوڙي جو موت منهنجو به موت. پيو وڃي پيو، ها پيو وڃي. پوء هاڻي هڪڙي بادشاهي موٽي ٻي بادشاهي، جنگل ۾ هلندي هلندي ويو ته ٻه نهر پيا وهن، ٻه نهر پيا وهن، هڪڙي معنيٰ سوني پاڻي جي نهر، ٻي چاندي. سبحان الله، واه واه. سوني پاڻي ۾ معنيٰ پاڻ وينجو، پاڻ ٿي ويو سوني جو، چاندي جي نهر ۾ وري گهوڙو وينجائين، گهوڙو ٿي ويو چاندي جو. هاڻ بس چمڪندا وڃن، چمڪندا وڃن ته هڪڙي ائين معنيٰ پري کان ڏٺائين بادشاهي، معنيٰ بادشاهيء ۾ وڃي پهتو ويجهو، بادشاهي محلات ڏٺائين، اتي ويجهو وڃي ڇا ڪي گهوڙي جي وار پٽي هن جي چيچ ۾ ٻڌي، گهوڙي جو وار چيچ ۾ ٻڌئين، سندو وار وري گهوڙي ۾ ٻڌئين، گهوڙو ٿي ويو ڪڪڙ، پاڻ ٿي ويو گنجڙو، اهڙو معنيٰ غريبڙو گنجڙو گابار. هاڻ گنجڙو گابار ڪڪڙ ڪڇ ۾ ڪر ڪر هلندو وتي ان بادشاهيء ۾ ٽڪر پنندو کيندو، معنيٰ هو هتان چنبو هڻي هتان بونڊو هڻي ته اهو ڪڪڙ ڪڇ ۾ ڪر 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 گنجڙو گابار پيو هلي. اتي جيڪي مٿي هئي راڻي، هن ته ان کي ڏٺي، معنيٰ ڏسي ٿو پري کان، ان کي خبر هل آيو واولو هلي ويو ته معنيٰ بادشاهي ڌيء جيڪي سا شادي ٿي ڪري پر پنهنجي پسند جو ور چونڊيندي، پنهنجي پسند جو چونڊيندي. هل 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 ڏينهن رکيو، ڏينهن رکيو ته گنجڙي گابارا پڄي اتي سيسي ڪڍي، هو هتان ٿو اٿڻ هلي ويو، سائين هي ٿو راڻي کٽي سان گنجڙو گابا هڻ نٿو ته ڪڪڙ ڪر ڪر ڪر، يا هٿ پري ٿي ويا، تو ته راڻي عاشق the هل. هو هتان ته ڪري هتان کي ٺيان ٺڪيا پاٽي منجهه پاڻي هجي ٽوپي اتي رکي منهن پاٽ ۾ ڏسي. اڳين ٽڪون هونديون ئي ڪونهيون. پاٽ ۾ پاڻي وئي ٺهي ٺڪي پسان ڪي وزير ۽ پٽ ڪي بادشاهه ۽ پٽ من وري تياريون ڪرايا، اڄ وري راڻي کٽيندا. ٿار ٿار ڦريندا، پر ٿار لاء ڪهڙي شيء ۾ وڍڻي آ ٻڌوسين، ٿار ڦري ڏي آيو گنجڙي گاباري سيسي، ها اهو ڦري آيو گنجڙي گاباري سي، اهو چون غلطي ٿي، وري غلطي ٿي، وري پوء گنجڙ گاباري جا تان ڦريو ٻوٿ ڪڍي هڻ هلي، تون تو راڻي کڻي ساري قسمتي آيو تو ڀل مان تو هي سسي تون پر راڻي ڪونهي هل، تون چڪلو ڪڍي بيٺو، تون ڇا ٿي ڪري ته ڪڪڙ ڪشو ڪرڪر خوار جي ٿيو. وري ٿار ڦري ڦري ڏي ٻيو چڪر گنجڙ گاباري، نه نه وري به ماڻهو نه ڇرو ڪيو، بادشاهه هي هو اسين هيڙا بيٺا آهيون، هي گنجڙو ويٺا، نه اهو غلط چيو، وري به غلطي ٿي، وري ٽيون چڪر ڦري جڏهن اتي قانون هوندو هو بادشاهن جو، چيو هاڻ بس ور آهس ته اهو هئس. هيڏي هيڏي مانجو پر مانجو پر هيڏي اهو هئس معنيٰ پوء ان سان شادي ٿي. اي آپ ويو هوس تتي. اي ٻڌ ٻڌ تون ته ويو. ها شوقين ماڻهو آپ ويو صبر صبر ڳالهه ته ٻڌ. آپ راڻي کٽڻ ويو هوس. اڙي تون راڻي کٽڻ ويو تو ٺوٺوڻي ٻاهر ڪڍيو گنجڙو گابا راڻي کڻي ويو. اي ها هيرو لڳو پيو. گنجڙو گابا راڻي کڻي ويو ڪريم سلا سيڙ پي ساڙيا. ها. ٻه ان جون ڇهه معنيٰ ڇهه اڳ ۾ ٿيون پرڻيل هيون ستين اها هئي. معنيٰ ڇهه ڄاٽا ان اڳ ۾ هئا، ستون اهو ڄاٽو ٿيو گنجڙو گابا. ڇهه ڄاٽا ته ٺيڪ ٺاڪ هئا، ڪو وزير ڪو بادشاهه ڪو ڪيئن معنيٰ سڀ ڇهه ٺيڪ ٺاڪ هئا. هي تو ڪو غريب گنجڙو ڪڪڙ ڪڇ ۾ بادشاهه کي. هلي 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 اڳتي. هي ڪتيا پوٽ پيا رن يارهن. سو بادشاهه کي دنيا جي طعنا ڏيڻ واري، تو جا ڇا ڇهه جانٽا، هي ستون جانٽو تو ڪهڙو هي جانٽو چونڊي کنيو نو اچي. غريب مسڪين ماڻهو حيثيت وار به ڪونهيس، گنجو گنجو ڪڪڙ ڪڇ ۾ سيري تي ڌڪا ٽڪر کيندو وڻي. سسي سڄي سپرائي لڳي پئي آ، سسي سپرائي لڳي پئي، اهو جانٽو کنيو. هل هل بس هاڻ بادشاهه ترڪيب ڪو موسو ڪري ماريندو، ائين ته ڪونه ماريو سگهي. معنيٰ موسو ڪري بادشاهه ته هن کي مارائيندو، ائين ته ڊائريڪٽ ڪونه ماري سگهي. هن کي جهوپڙي هڪڙي ابري سبري ٺاهي ڏنو، ان ۾ ويٺو زال سميت. هاڻ ڇا ڪيائين؟ هاڻ اچي منهنجا ست ئي جانٽا اچي وڃن منهنجي لاء شڪار ڪري. شڪار ڪري. شڪار ڪري اچن، جيڪو نه شڪار ڪري ٿو ان کي آئون قتل ڪندس. معنيٰ ان کي قتل ڪندوس، هن کي ته خبر نه هي. هي ڏس نه، هي ڏس نه. اڌ ماڻهو اهو ڇا شڪار ڪندو؟ ها؟ معنيٰ هن کي مارڻو ئي هو گنجڙو گابارو، پر ڇت ۽ جاٽا موڪلي هن کي ڀلا گهوڙا معنيٰ هٿيار سٺا ڏنائين. هن کي مڙئي ڪو هڪڙو ابر سبر گهوڙو ڏنائينس، ابر سبر هٿيار ڏنائينس. معنيٰ هي نه پڄندو نه ڏسندو نه، بس مارڻو اهو گنجڙو گابار. ڀئي پاڻ کڻي ٿو گڏا کڻي. ها، پر معنيٰ هن کي ڏنو پوء هي ويو هو.